پوليس اسپتال ۾ پهتي، هن کي هڪڙي ڪمپائونڊر ٻڌايو ته پوليس آئي ٿي. هي چور ماڻهو سڀ سر ڄاڻي پيو، الائي ڪيئن هنن کان ڀڄي ويو. بدامني به وڌي وئي آهي ڀيڻ، ڏسين ٿي آئي ڏينهن ڪاٿي نه ڪاٿي ڪو حادثو ٿئي ئي ٿئي ٿو. اڌي حڪومت جو پنهنجا پير سڌا ڪري ته ڪهڙي وڏي ڳالهه آهي. ماڻهن سان مسئلا آهن نه، تڏهن ته اهڙا قدم کڻن نه. سک کان ڪو ڏوهاري نه ٿيندو آهي ڀيڻ. صحيح ٿي چوين. هي پوپري ۽ روشو جو ڇا تي لڙ آ. اهي چڙهيل آهن ڀيڻ، اسان ته ٻڌي ٻڌي پنهنجا ڪن ئي پچائي ڇڏيا آهن. جاڪون اها ڇوري پرڻجي آئي آ نه، روز نوان ڊراما آهن. هو سنڌي ۾ نه چوندا آهن ڪانون جا ٻچا به ڪانو. هو بهو ماء جي فوٽو ڪاپي آ. هتي ماء ايندس جا هيء ويندي ڇوري ماء ڏي. انهي ڏينهن گهر ۾ وڏي ۾ وڏو ملاکڙو، ميلن وارو ملاکڙو به نه پڄي. اهو سڄو هي ماء جي چوڻ تي ٿي هلي. هڪ هڪ شيء ويهاري پتائيس ٿي. شوري ڀلا خوش ناهي ڇا؟ ڇو ناهي خوش؟ هر شيء تيار تي ٿي ملي پئي. گهر ۾ ڪو ماڻهو ناهي جيڪو هن رن سان ڳالهائي سگهي. سهرو هن جي سامهون گونگو آ. وات ۾ زبان ئي ناهي جو الفاط چئي سگهي. مڙس کي چڳ ٻڌو چيلو ڪري ڇڏيو اٿئين. چڳ ٻڌو چيلو معنيٰ هيئن چڳ ۾ جيڪو ڦيرائبو آ. سس جيڪا آهي، معشوقه ماواري، اها ته توبهان، اسان کان رڳي شينهن آ. هتي هڪڙو لوظ ته ڪڍي ڏيکاري، سئو ڳالهيون ٻڌائيندس پوء. اڳي ته ڪونه هئي اهڙي، شادي کان پهريون ته اسان ڪجهه ڪونه ٻڌوسين. او ادي، شادي کان پهريون به ڇوري لانگڙ لاهه هئي. ماء کي آڱرين تي نچائيندي هئي، آڱرين تي. هي ته ماڻس ئي جو ڪک ڏيندي پئي اچيس. هتي اچي هن جا ڇوري جا لغام لهي ويا آهن. ٻه ٽي دفعا سهري کي اکيون ڏيکاريون اٿئين. هن ويچاري عزت جي ڀؤ کان هن جي سامهون ڦڻ ڪڍڻ ئي ڇڏي ڏني. ڀلا عزت وارو ماڻهو چوندو ته مانجو پٽڪو لهي ۽ سو به نونهن کان لهي، سڀاڻي ماڻهو ڇا چوندا؟ ٻيو ڀاٽري. پنهنجون به ائين ڪن ٿيون نه منا. ڌاريون رڳي بنام آهن ڀيڻ، اصلي رنگ پنهنجون ٿيون ڏيکارين. صحيح ٿي چوين. هنن اهو سوچي وڌي هوندي ته پنهنجي آ لحاظ ڪندي، پر پنهنجي وري اهڙي نهري ٿي نڪري جو نه ادب نه اخلاق نه لحاظ ئي رکي ٿي ڪنهن جو. پهريون هوس ته مڙس کي ڌار ڪيان. وڏا وس ڪيائين. او روز پئي ڊراما ڪندي هئي. روز ڪو نه ڪو معنيٰ هن جي تڏو مٿي ۾ هوندو هو. پر هن جي رڪاوٽ بڻي چاچي معشوقه. ڪراڙي، چئي مانجي پٽ کي هڪڙو پٽ آ، اهو به جو ڌار ٿيو ته باقي بچندس ڇا؟ پوء هن کي قرآن ڏنائين. هي جڏهن پيٽي کڻي پيو وڃي نه ته قرآن به کڻي آئي ۽ رئو به لاهي ڪري ۽ معنيٰ پيرن ۾ وڌائينس. چي مانجي جيئري مانجي پٽ کان ڌار نه ٿي، ٻيو ڪير ٿس، سهارو تون ئي آهينس. پوء جا هن ڏٺو ته هاڻي اها ڪراڙي جيستائين جيئري آهي ته اهو ڪم نه ٿيندو، پوء هاڻي اها چپ ٿي. تهان جيڪا ضد ۾ شادي ڪرائي نه روشو ۽ پوپري جي، ملوڪان کي اها باهه آ. هو تهان کي هر روز پئي ٿي ڦيراٽيون کارائي هاڻي. اسان کي ته جيڪي نه ڦيراٽيون کارايون، ڌيء جو گهر نه دڦ ڪرائي. اڄ ڪير ٿو ڪنهن جي سهي ڀيڻ؟ اهو ته ادياڻي وري هو سوچي نه. هو پنهنجي پر ۾ ڌيء ڪا ڀلو ٿي ڪري. منهن ڪارو دانگي ٿي مليس ڪنه ڀلو ٿي ڪريس. ماريون چئجن اهي، ڏائڻيون نه چئجن. ڏائڻ به چڱي آ هنن کون، ست گهر ڇڏيندي آ. شاکا پهاڪو ڪڍندا آهن ته ڏائڻ به ست گهر ڇڏيندي آ. هي ڀلا ڌيء جي گهر جي ڪڍ لڳي آ. سڄو ڳوٺ هڪ پاسي اها رن هڪڙي پاسي. دوست هي مانجي. جيڪي گلائون توسان ڪندي هيس نه، انهي راگهوڙ رن سان به ڪندي هيس. پر مان سان نه نڀايائين. ڇا هاڻي مان چوانس، وات ٿو وڃي مانجو خراب. بڇڙي آ هڪڙي نمبر جي پهرين. هڪڙي غلطي ڇا ٿي وئي ننڍڙي، انهي کان پوء مائي بتلي ته اڄ ڏينهن تائين مان سان سڌي نه ٿي آ. مان کي وري ڪهڙي پرواهه اٿس. خدا خانو خراب ڪندس. چڱو ٿي مان هاڻي هلانء ٿي. تو وارو ڏير به آيو هوندو گهر. روئين ٿي ڇا؟ جائي چري ته ناهي. هو توسان ڀوڳ پيو ڪري، توکي کجائي پيو. تون اڳي لٽا لاهي ويهه. شاديون ڪرڻ ڪو سوليون آهن ڇا؟ ڪري ڀلي ٻي شادي، مون کي فرق نٿو پئي. جڏهن فرق به نٿو پوي ته پوء روئين ڇا ڪان ٿي؟ روئان ٿي ته ان شخص جي ڪري مان ڇا نه ڪيو، پنهنجي ماء کي ناراض ڪيو. شادي مهل راضي نه هيا، اندر ويٺي هيس. ڇا چئي پيو مان اندر آيا هيم جڏهن توهان کي ڳوليو پيا. جيڪا رڍ اڄ به اٿندي آ مان کي ڍيڪ ڏئي لوظ اهو ڪڍندي آ ته شادي مهل چئي پئي او مان اندر آيا هيم. هي مان تي پهاڄ وجهي ٿو. ڪونه ٿو وجهي تو تي پهاڄ، چري نه ٿي. هو توکي کجائي پيو، مان کي اکيون پيو هڻي ته ڏس ته ڪيئن ٿو ڀوڳ ڪيانس. ڪک نه ڏي پوٽري تي، سڀ سمجهان ٿي. هوندس نه ڪا تيلهو ٿو ڳالهيون ڪري. هن جو ڏوهه ناهي. خاندان ۾ سڀني ٻه شاديون ڪيون آهن. بابو اهو آ، چاچو اهو آ، سامهون ٻه شاديون ڪيون ويٺو آ، تون ٻه شاديون ڪيون هن. هائو آئي، مان ته سڪ کان ٻيو مڙس وڌو نه. شڪي به نٿي ٿئين پئي الاء سو اهو ڳالهائيندي. مان ننڍي نيٽري هيس، مان جو جواني ۾ مڙس مري ويو. ڀائرن ڏٺو ته ڀلا ڪيترو ويهارينداسيس. عدت پوري ڪري آئون مان کي پير ۾ جتي ڏنائون. جيئن به ڪئي نه ٻه شاديون، لسٽ ۾ نالو ته اٿي نه. هي ته ڏس گهڻا ٿي بي بڻيادي، هن پيڙهي ۾ ته حيا ئي ناهي. ٻه ٻه ٽي ٽي شاديون تان ڪيو، حيا واري اسان ۾ ناهي. اسان توهان وانگي ڪونه هونداسين جيڪو دل ۾ اچي چئي ڏي. لحاظ به ڪا شيء هوندي آ، حيا به ڪا شيء هوندي آ. ساڳيا لفظ ساڳيا جملا، ٻيو نه لفظ ئي مٽايو. تون زوريان مائي، هي اسان جي واٽ، جيڪو وڻئي اهو ڪر، تون ڄاڻين تنهنجا ڪم. توهان زور آيو اسان کون. عشق ڪي سرزمين پر ڪوئي عهدا نهين هوتا ڪري عشق ڪي سرزمين پر ڪوئي عهدا نهين هوتا ڪري دل اگر لٽ جائي تو وو سودا نهين هوتا ڪري. واه رن واه ٻيو ڪو شعر ڀلا. مين تو يون هي سمندر ۾ پٿر ڦيڪ رها ٿا ڪري فراز مين تو يون هي سمندر ۾ پٿر ڦيڪ رها ٿا ڪري فراز ڪي اچانڪ ايڪ مڇلي نڪل آئي اور بولي ڇورا چرڪو ٿي شا ڪري. وڏي نانگي آن تون ته رشيدي کان به ٻه ٽي پهر اڳتي نڪري وئي آن. هي ٻڌ ڪري ڪڇ دل لڳي ڪا ايسا صلا ملا هي ڪري فراز ڪڇ دل لڳي ڪا ايسا صلا ملا هي ڪري فراز رڏ ته وئي پر رلي به کڻي وئي ڪري. ڪڙي ڪا راجا ايڏي ڀيلي شاعري دفع. ها سائين تون ته پروين شاڪر جي مائٽياڻي آن ڪري. کاچڙا، بنا موسم جي ميوا، برساتن کان پوء خراب ٿيل کجي، بنا نر جي کوکڙي ليس ڏوڪا، مان ته شاعري جو ڊراڙا ئي نٿي هڻان نه، تون ٿي چوين نه ته مان فراز احمد فراز جي ماٽيلي زال آهيان ته پوء تون ڪا چڱي شاعري پڙهه نه يا ڀيلي شاعري. رڳو شاعري ڪري، اڙي ڀرڳڻي ملٽي ٽيلينٽيڊ آ ملٽي ٽيلينٽيڊ ڪري، مان رڳو شاعري نه بلڪه ايڪٽنگ به ڪري سگهان ٿي ڪري، تنهنجي ايڪٽنگ ڪيان؟ مايون شاهه الله ڪري خوش آهيو ڪري سڀن ماين کي ڪچي پڪي زنانن کي خوشي کدڙي جو اسلام عليڪم ڪري تحفي ۾ يا علي مدد ڪري. مان ائين ته ناهيان ڪندي ڪري ڪري. او چري ڪري ٻيو ته سڄو صحيح ڪيم نه ڪري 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 ته منهنجي مجبوري آهي نه ڪري اهو ته مان چوندم نه ڪري. چڱو ٻيو ڪنهن جي ايڪٽنگ ڪندي آن. موران جي ڪيان ڪري. او شوري نازي ڪري ڪاڏي مري وئي آن ڪري خدا آهي پاڙا پٽئي ڪري الله هٿ ئي ڏنا اٿو ڪري وڃي اهو تئو ته رک نه ماني وجهون ڪري وري نازي چوندي الله توهان کي ته هٿ ئي ناهن ڏنا ڪري ماکي سڄو ڏينهن توهان لوڙايو ٿا ڪري مان اسڪول مان لوڙي ڌار ٿي اچان ڪري هتي وري توهان جو ڀنڊڙو ڌار آهي ڪري پوء وڃي پاڻ ڪيو ڪري پاڻ کي الله هٿ نه ڏنا اٿو ڇا ڪري دنبي دنبي ڏس ڪيئن ڪندي آ دنبي دنبي ٿلهي آ ڪري هت هيئن ويٺي هوندي آ مپڙي گهڻا ڦر ٿي ڪري ها گهڻا ڦر ٿي ڪري وهڙي ڪري وري خبر ڇا چوندي آ مان ويس اتي ماکي لڙزي وڌو ڪري ماکي لڙزي وڌو ڪري لڏ ته نه پئي اٿو ڪري وري ائين ڀلا ڳالهائي جا ڪري هيئن هيئن ڳالهائيندي وري ڀلا وري ڇا چوندي گهڻا ٻلوگڙا ٿي جا گهڻيون وڇيريون ٿي وري ڀلا پڇندي آ ڪري ته ڀلا گهڻا ٻار ٿي ڪري اهڙي چري آ سادي ڪري پر چنٽوء جو حوال ڏي ڪيئن ڪندو آ. نه نه مان نه ٻڌائيندم ڪري مان نه ٻڌائيندم ڪري هيڏو وات ڦاڙيندو آ ڪري ڏڀاڳو ڪري جڏهن روئي نه پوء تون هن کي ڏس ڪري هيئن ٿو دهڙا هيئن هيڏو لاڳ ڍرڪڻ ٿيو آ ڪري روئڻ ڏسندي توکي حيرت وٺندي ڪري. هر پاٽ مائي تو وٽ ته. هيڏي ٻڌ، جڏهن سڪي کي تنگ ڪندي آهي نه ڪري، پوء سڪي وري خبر ڇا چيو، او پاڙ پٽي ڪري، او ڪمي مهي ڪري، او ديڳڙا ڪري، شاکا باکي رت ڪيو ٿي ڪري، الله کي پڏي لهي وڃ ڪري، ڀت تو بيهندي آهيس نه ڪري، پوء اها تنگ ڪندي آهيس، مان به ٿيندي آهيان بور ڪري، پوء مان تو او نڀاڳي ڪري، شاکا باک جو ڪڏو مليو ٿي ڪري، وڃي لهي وڃ ڪري، تان جو تتي ڀلا ڳوٺ ڇڏي وڃان ڇا ڪري. سڪي کي جيڪو مان تنگ ڪيو آ الله سو خدا جي ڪاڳر ۾ لکيل ٿي ڪري. تون به رن انهي مائي کي رت ڪيو جهڙي مهل ڏس ته ڀت تي بيٺي آ سڪي او سڪي هو اهڙي رت ٿي وئي جيئن چئبو آ. اصل ۾ مان گهر ۾ ويهي ويهي بور ٿيندي آهيان ڪري مان ڇا ڪيان ڪري پوء اهو پاڙي ۾ اهو ئي گهر آ ڀت تي چڙهي بيهندي آهيانس ڪري پوء مڙئي هن سان رونشو ڪندي آهيان ڪري هي وري چڙي ۽ جيڪو ماڻهو چڙي نه انهي کي چڙائڻ ۾ مزو به ايندو آ ڪري. مان هر ڀر اچانس ڪڏهن مان کي ڏهي ڏي ڪري ڪڏهن مان کي ٻوٽي ڏي ڪري ڪڏهن مان کي معنيٰ بجلي ڏي ڪري ڪڏهن مان کي ٻهارو ڏي ڪري معنيٰ هر شيء گهر ۾ جيڪا به شيء کوٽي نه او ڦڙي به ڏئون ٿي نه گهر ۾ نه لڀندي ڳوليان ٿي نٿي لڀي ڪري ويندم سڪي ڏي معنيٰ مان کي ڦڻي ته ڏي ڪري هو به تنگ ٿي ٿي نڀاڳي توکي ڪهڙي شيء ڏئي مان ڪهڙي شيء ڏيان ڪري پر پوء نڀاڳي مان سان ويل ڪيو ڪري باقي شاهه ڪئي آ ان کي اٿاري آ ڪري باقي مالڪ مڪان جيڪو آ نه انهي کي چئين چئي هن کي اٿاري ٿو ڪري. هن نڀاڳي کي مان وڏا ايلاز ڪيا، منٿان ڪيا، بس سادڙو روح ڪاڏي ويندم ڪري، پر مانجي هڪ نه ٻڌئي ڪري، مانکي اٿاري ڇڏئي ڪري. هاڻي مان به معنيٰ آيان تاڙ ۾ ته مانکي اهڙو گهر ملي جيڪو معنيٰ سڪي جي ڀرسان هجي ڪري. سڪي جي ڪري منورنجن انٽرٽينمينٽ لڳي پئي آ ڪري الاهه وري گهر وٺندم نه هاڻي هن جي ڀرسان وٺندم ڪري. هاڻي وڏا منهنجي زندگي جو معنيٰ مسقد اهو آ ته مان سڪي جي گهر جي ڀرسان گهر وٺان ڪري. وري گهر جي در تي چڙهي جيڪو ڀت آ خبر ٿي گانو ڪهڙو چونديمانس ڪري. ڍٻڪ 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 يار جي گهر سامهون مون آ گهر ورتو يار جي گهر سامهون مون آ گهر ورتو ڏاڍا پيء سان پيار ٿيندا هاڻي عيد ويندي ديدار ٿيندا هاڻي عيد ويندي ديدار ٿيندا ۽ سوچ ڪري جڏهن ڀت تي بيهي ڪري اهو گانو چوندم ڪري هاڻي عيد ويندي ديدار ٿيندا هاڻي عيد ويندي ديدار ٿيندا يار جي گهر سان بوبوا گهر ورتو يار جي گهر سان بوبوا گهر ورتو ايڏي بڇا لڳندس پر باقي کل به ايندي الله سو ڪري مان چوان ٿي مان پنهنجي کل کي ڪيئن ڪنٽرول ڪندم ڪري.